چونري جي چانئٺ اڳيان پٽولي کٽ تي پاٿولي هڻي لکڻ کان اڳ اهو به ساريندا هلون ته ڪجهه هفتا اڳ شامل ٿيل منهنجي ادبي خط کان پوء گذريل هفتي فقير گروپ جي فقير الهه جڙيي ڪلهوڙي جو ادبي خط ٻڌم. ٿوهر جي ٿوڪ ۾ ڦاٿل پوپٽ جهڙا لفظ ڀٽن ڀر وٺي مون کي اهو چوڻ لڳا ته اڃا مٽي ۾ سون لڪل آهي، اڃا چنڊ جهڙا ماڻهو دلين جي پوٺن تي محبتن جون چانڊوڪيون هاري ڄاڻن ٿا. منهنجي ادبي خطن کي پسند ڪرڻ ۽ نالي نه لکڻ تي تنقيد حقيقت ۾ حوصلا افزائي سان گڏ مون لاء محبوب هٿان اماڻيل معيار به هئي پر ڇا ڪجي شايد منهنجا پهريان خط ٻڌڻ کان پوء به انهي ساٿي منهنجي منڇر جيڏين مجبورين جي ڇلڪڻ جو اڃا پورو پتو ناهي رکيو. نه ڪو ڪيچ ڀنڀور، نه ڪو مائٽ ٻنڌ جو. هور مڙوئي هن کي، هوتن ڪونهي هور. زاريء ڌاران زور، هلي ڪون حبيب سان. مڃڻو ٿو پوي ته دنيا ميلو آهي، ميلي ۾ منهن لڪائڻ جي ضرورت ناهي هوندي. پر دردن جي ميلي ۾ صرف بيوفائين جون بازارون هونديون آهن ۽ بيوفائين جي بازارن ۾ پاڻ پڌرو ڪرڻ ٻين کي ته الائي پر مون لاء سٺو نٿو لڳي. پنهنجي واعدي سان وفادار ٿيس، قول پاڙيم ته گنهگار ٿيس، عشق آفاق مان پاتي جھاتي، شهر ساري ۾ سزاوار ٿيس، جيترو پاڻ ڍڪيم پردي ۾، اوترو ئي اڄ اظهار ٿيس، ڪوئي نالو نه نشان هو منهنجو، نينهن نسريو ته نروار ٿيس. مٽيون مائٽيون، بهادريون، باوقار ۽ امر ڪردار، وسڪار ۾ ڦٽندڙ ويڪر ته محسوس ٿيندا آهن، پر هاڻ وقت گهڻو اڳتي گذري چڪو آهي، سچايون کير مان کيرول ڳولهيندڙ ڪنوارن جي چيچن جيتريون مس ملنديون. چاهتن جا چنڊ سماج جي ڪڪرن کان آجا ٿيا آهن، جي پاڻ نڪور نالا کڻي پيار جي راتين جون ڳالهيون ڪريون. ڀلي ئي کڻي جهمريون پائيندڙ بلب پنهنجي اڱڻ تي نه ٻرن ۽ اي سي جي آغوش ۾ اکيون ٻوٽڻ ۽ ٽي وي تي ٻوليندڙ تصوير ڏسڻ واري تصور کان پاڻ کي ڌڪيو وڃي پر گهٽ ۾ گهٽ ريڊيو تي مسافر آواز جي سفر سان ساٿ نڀائڻ ۽ قلمي پورهيي کان انڪار ڪندڙن کي روڪڻ لئه ته ڪو آڱر اڀي ڪري. ۽ اهو چوي ته اڃا دنيا آزاد آ. مڃيوسين ته ساڳ ۽ سگهڻي پنهنجي مقدر جو حصو آهي پر لولر ۽ لوڻڪ چونڊڻ لئي ٻنين جي پيٽ کي پاڻي لپ ڪٿان ڏيون؟ سنڌو ته سالن کان ڇوليون ڇڏي چڪو، ڪرڀ جي ڪاڙهي ۾ ڪلراٺن پوٺن تان پري جا پنڌ ڪري پاڻي ڀري ورندڙ ڀيڻ کي سڳو ڀاء پسيني ۾ پسيل ڪنڌ مٿان ڪهاڙين جا ٻٽا وار ڪري شڪي بنياد تي غيرت بچائڻ جي دعويٰ ڪري معصوم حياتين جو ڏيئو اجهائين ٿا ته پاڙي مان اڇنگارن بجاء اهو پيو چيو وڃي ته مرد تنهنجي ڪا وڃي باقي دنيا ۾ ڳالهه رهندي. اڃا ڪهڙي ڳالهه ڪجي ان ديس جي دردن ۽ انهي ۾ رهندڙ پاڻ ماڻهن جي نالن جي. همٿ جي هٿن کي نالا ڏجن ته مرڪجي. پاڻ ته هاڻ بيوسيء جي باهه ۾ ڀڙڪندڙ اهي ڪوئلا بڻجي ويا آهيون بشير، جيڪي رکڻ ۽ دکڻ، جلڻ ۽ سڙڻ سواء ٻيو ڪجهه به ڪري ناهن سگهندا. ڏونگر ڏک سندا، پرينء گڏجان ته چوان، ڀني ٿئين ڀنواريو، ٻيا ونگا ور سندا. چڱي ڪانه ڪيا، پير وڃائي پرينء جو. انهن ڳالهين جو کيٽ گهمڻ کان گهڻو آهي. دل چوي ٿي ته لفظن جون ماٿاريون وٺي، ادب جي ڀٽن جي سونهن پسجي، جتي تازا احساسن جا مينهن وسي ويا آهن. اداسين جي پانڌ ۾ ٻڌل راتين جي رس ۾ ٿر ڪسن ۾ گس ڳوليندڙ نابين هرڻيء ڪاسبي جي ڪچڙي مٽيء تي ٽهوڪا ڏيندڙ مور جي ڇڄندڙ کنڀن جهڙا درد ڀوڳيندڙ منهنجي دل سچ جون سڱريون پوکڻ ۽ پيار جون ڳاڱيون چونڊڻ تان چيٽ جي چس حقيقت جي گس ۽ پنهنجي وس کان ايترو پرڀري ڪئي وئي آهي جيتري قدر سمنڊ جو ڪنارو جيتري قدر پکين جون اڏارون ۽ آڪاش جي رنگت اکين کان پرڀري هوندي آهي. وصل جي گهڙين تي گهاڙيٽا گهڙڻ کان بهتر آهي بشير ته ماضي جي محبتن کي ساري سڄڻن جي سڪ ۾ ساهه کي سيبا ڏيندي حياتي جي رلي تي اهڙا رنگ رکي ڇڏجن جي صدين تائين زمانو سڪ جي ثقافتي ميلي ۾ انهي پورهيي جا ڳيچ ڳائيندو رهي. بهرحال موضوع ممڪن هوندا آهن تڏهن به لفظ سلامي ڀريندا آهن. جي ڳالهه گدامري بنجي ويندي آهي تڏهن به چار اکر لکڻ لئه قلم ۽ ڪاغذ اسان جي آڱرين کان لڪل نٿو رهي سگهي. پر اڄ قلم بند ڪرڻ کان اڳ فقير گروپ جي انهي ساٿي الهه جڙيو ڪلهوڙي سان گڏ سنڌ جي سمورن ليکڪن کي امن، حق، سچ، صداقت، پيار، پنهنجائپ، رفاقت، وفاداري، احسان، مروت، پاڪيزگي، پرهيزگاري سميت هر ڏک سک تي هڪ جهڙو سچ لکڻ جي التجا ڪيان پيو. پوء چاهي اهو هن منهنجي ادبي خط جي جواب ۾ ڇو نه هجي. مون حقيقت کي اڳي به تسليم ڪيو آهي ۽ اڄ به تسليم ڪرڻ کان انڪاري ناهيان. بس ڳالهين کي کٽايون ٿا. ڇو ته چنڊ چونري جي چوٽي ۾ چانڊوڪي جي پوني لڳائڻ لاء هٿ وڌائي چڪو آهي. لڳي ٿو ته رات پوئين رات جي پرڀاتي پانڌ ۾ پرهه جون کارڪون ٻڌڻ لئه واري تي ول وسائڻ لڳي آهي، ڇو ته منهنجي ٻانهن جي ٻر تي ماڪ جي هلڪي هلڪي پوتل پرين جون يادون سنڀارن جا سڏ ڏئي چڪي آهي. چونري جي چانئٺ اڳيان پٽولي کٽ تي پاٿولي هڻي لکڻ کان اڳ اهو به ساريندا هلون ته ڪجهه.